ثقافت جو ڏڻ ملهائڻ جي اعلان بعد ثقافتي رنگ نکري پيا. سماجي اڳواڻ سيف الرحمان آرائين جي اڱڻ تي سنڌڙي نيوز جي مان ۾ ثقافتي سگهڙ ڪچهري ٿي. ثقافتي ڪچهري ۾ شاعرن، اديبن ۽ شهر جي معزز شخصيتن وڏيرو علي مراد سيٺار، حافظ محمد سليم آرائين، غلام مصطفيٰ ابڙو، حاجي هوش محمد سيٺار، غلام محمد خان پهوڙ، اطهر امين پهوڙ، شهزادو اوڏ، ڊاڪٽر مجاهد سيٺار، صفي الله سيٺار، زبير ابڙو، ياسين ابڙو، اقبال آرائين، مولانا عنايت الله بروهي، عتيق الرحمان ابڙو، حاجي دريا خان ۽ ٻين شرڪت ڪئي. سگهڙ ڪچهريء ۾ اطهر امين پهوڙ، ڀٽ جي سائينء جا شعر ۽ لفظن جي ملاوٽ ۽ انداز سان ويٺلن کي واهه واهه ڪرائي ڇڏي، ڌرتي ڌڻي داد ڏيڻ تي مجبور ٿيا. جڏهن ته گلزار آرائينء جيئي سنڌ، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن، سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار وو يار چئي ماڻهن کي جهومائي ڇڏيو. معززين چيو ته سنڌ جي ثقافت هزارين سال قديمي آهي، سنڌي ٽوپي اجرڪ اسان جي سڃاڻپ آهي، اسان کي سنڌي هجڻ تي فخر آهي. سيف الرحمان آرائين سگهڙ ڪچهري تي ڪوٺ ۾ آيلن جا شڪريو ادا ڪيو چيو ته محبتن جا ميلا ۽ سنڌين جا ميلا هميشه متل هجن. جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. صداقتن جي سجن جي ٽانڊي اوهان جي اک به ته ڀري سگهي ٿي. چٻن جي منهن ۾ ٿڌي چانڊروڪي ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن. اوهان ته پنهنجون ٽلون وڙهايو ڏسون اوهان جا حويلون ٿاڻا. اوهان جا پٽڪا اوهان جا پترا ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا. اسان جي موڪل اٿو ته ڪريو سڀاڻي جيڪي اوهان کان سهجي. ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو ڳلين ۾ رهجي. ڪتن جي اڳيان ڳجهن جي اڳيان خوار ڏاڍو خراب ٿيندو. ٿورو ته ويچار ظالم ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب. سنڌ منهنجي امان سونهن تنهنجي مٿان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان هڪ قلم هڪڙي مان هڪ قلم هڪڙي مان ڪيئن پوري پوان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ڇا. غلاميء ۾ گذر پنهنجو ڇا وارث ديس جا ناهيون غلاميء ۾ گذر پنهنجو ڇا وارث ديس جا ناهيون اٿو هاڻي ڇڏي ننڊون ڀلا ڪيسين پيا دانهيون ڪيو ٿن قيد سنڌڙيء کي جيڪا آزاد گهرجي ٿي ڪيو ٿن قيد سنڌڙيء کي جيڪا آزاد گهرجي ٿي ڪري مڙسي ڪيون ڪڙڪو، زنجيرون ڇو ڳلي پايون. اٿو هاڻي ڇڏي ننڊون، ڀلا ڪيسين پيا دانهيون. اها ڇو خون ريزي آ، اها ڇو خون ريزي آ، ڪوهون ٿا پاڻ پنهنجن کي. اها ڇو خون ريزي آ، ڪوهون ٿا پاڻ پنهنجن کي. ڇڏي جهيڙا ۽ جهڳڙا، امن جا گيت ير ڳايون. ڪاوڙ تنهنجي ماريندي. ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ هيء ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي ئي مرڪ جياريندي. مون هن جو قسم مڪليء جو قسم سنڌوء جو قسم سهڻيء جو قسم. مون هن جو قسم مڪليء جو قسم سنڌوء جو قسم سهڻيء جو قسم سچل جو قسم ساميء جو قسم بيدل جو قسم بيڪس جو قسم غمدل جو قسم آ توکي پنهنجي گهر جو قسم سڀني جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ هيء ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جياريندي. چئي ٿو، هن گل گلزاريء ڏي ڏس تون، اک لڙڪن ماريء ڏي ڏس تون، دل دردن ماريء ڏي ڏس تون، استاد بخاريء ڏي ڏس تون، ڏس ڪنهن کي ڪنهن کي ميڙ ڪيان، جنهن جنهن کي تنهنجي ميڙ ڪيان، ٻي دل ته پرائي آ، پنهنجيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي ئي مرڪ جياريندي. جنهن وقت تي لهندي چڙهندي آن. جنهن وقت تي لهندي چڙهندي آن، جيڪو به لکندي پڙهندي آن، تنهن لهڻ چڙهڻ جو قسم اٿئي ۽ لکڻ پڙهڻ جو قسم اٿئي، جو سمجهي سگهندين ناهين ڪڏهن، سو سرخون پڇڻ جو قسم اٿئي، دروازي تان موٽائي ڇڏي، ڄڻ مور پکي ڪورائي ڇڏي. ٻي دل ته پرائي آ، پنهنجيء جو قسم اٿئي، ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. تنهنجي پيرن ۾ ڇيرن جي ڇم ڇم رهي، رڳو توکان قيامت تائين غم رهي. منهنجون راهن ۾ ڪنڊا هٽاء نه تون، مون کي زلفن جو قيدي بڻاء نه تون. ڇڏ مان تاريخ جو ورق بڻجي وڃان، ڇڏ مان تاريخ جو ورق بڻجي وڃان ۽ صدين تائين لکبو ۽ پڙهبو رهان. چئي ٿو قرض تنهنجو به مون تي وڏو آ مگر ترس ڌرتيء جو ٿورو ته لاهي وٺان. مان بخاري ڀٽائي بچائي وٺان، سنڌ جي هر سچائي بچائي وٺان. تنهنجي سڏڙن تي سهڻي سدائين وريس. تنهنجي هر درد ۾ تو سان شامل رهيس. مون کي هاڻي اڃايل وطن ٿو سڏي، لاش پرين ڪنهن جو بي ڪفن ٿو سڏي. مون کي ٿر جو ٿڪايل بدن ٿو سڏي، مون کي قيدي هٿن سان امن ٿو سڏي. ڇڏ ته دودي جي ڌرتي بچائي وٺان، هوشو هيمون جي هستي بچائي وٺان ۽ بهارن جي مستي بچائي وٺان. ان کان پوء جي وريس تنهنجي در تي پرين، تنهنجي نيڻن کي ويهي پرچائبو، تنهنجي زلفن تي ويهي تير لڳو ٺيڪ گٿو ڪو ڪونهي، تنهنجي تک تيز نگاهن کان بچو ڪو ڪونهي. واه سائين واه واه سائين واه. عشق جي ڪچهريء کي بڻايو آوي عشق جي آگ ڪچهريء کي بڻايو آوي عشق جي آگ ڪچهريء کي بڻايو آوي جو هتي آ سو پڪو آهي.